امداد کن آج بندے غم آزاد کن امداد کن آج بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن آج بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن آسیروں کی مشکل کشا غوث اعظم آسیروں کی مشکل کشا غوث اعظم فقیروں کی حاجت روا غوث اعظم امداد کن آج بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن مریدوں کو خطرہ نہیں بحر غم سے مریدوں کو خطرہ نہیں بحر غم سے کہ بیٹے کے نہ خدا غوث اعظم امداد کن آج بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن تیرے ہاتھوں میں نے دیا ہے تیرے ہاتھوں میں نے دیا ہے تیرے ہاتھوں ہے ناجیا غوث اعظم امداد کن آج بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن قسم ہے کہ مشکل کو مشکل نہ پایا قسم ہے کہ مشکل کو مشکل نہ پایا قسم ہم نے جس وقت یا غوث اعظم امداد کن آج بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن تمہیں دکھ سنو اپنی آفت جادو کا تمہیں دکھ سنو اپنی آفت جادو کا تمہیں درد کی دعواؤں سے اعظم امداد کن آج بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر امداد کن کاہے کسی جا کر حسان اپنے دل کی کاہے کسی جا کر حسان اپنے دل کی سونے کونے تینے سے غوث
आजम इमदाद कुन आज बंदे गम आजाद कुन दर दीनो दुनिया शाद कुन दर दीनो दुनिया शाद कुन या गौसे आजम दस्तगीर इमदाद कुन इमदाद कुन आज बंदे गम आजाद कुन दर दीनो दुनिया शाद कुन दर दीनो दुनिया शाद कुन या गौसे आजम दस्तगीर इमदाद कुन इमदाद कुन